بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ منگل دی ݙینہوار ہے، 12 ہے شعبان المعظم دی تے 11 ہے فروری دی تاریخ۔ اڄ ماماں دی وزن 32 تاریخ ہے۔ کل بہرحال واضح تھی ویسی، ولا تصحیح کر تے تہاکوں ݙسیسوں۔ ہر جاہ دے اتے لکھیا ہویا 32 ملدا پئے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ݙو قانون بݨین پنجاب دے وچ۔ اساں ابہام پھیلاوݨ دے بادشاہ ہوں۔ ایں تھی ڳئے، اوں تھی ڳئے، لیکن کیا تھئے او صحیح صحیح میں تہاکوں ݙسیساں۔ ہک تاں آہدے پن کبوتر اݙارݨ دے اتے پابندی لڳ ڳئی ہے، سݨیا ہوسے، سوشل میڈیا دے اتے پٹکا ہے۔ ٻیا سروس اسٹیشن جیڑھے گاݙیاں کوں دھوندن یا گھر دے وچ گاݙی دھووݨ ممنوع قرار ݙے ݙتا ڳئے۔ انہیں ݙونہیں قوانین دے اتے میں ڈسکس کریساں۔ تساں پہلی دفعہ آئے ہو یوٹیوب چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب۔ ولا میں آ کے ویڈیو شروع کرنا پیا۔ جنہیں دوستیں میری گزارش تے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہیں کوں خوش آمدید آہداں۔ ہک بادشاہ دے دور دی ڳالھ ہے، ہک بندہ ہا بادشاہ کنے ملازم، اوں کوئی کرپشن وغیرہ کیتی ہے، اوں کڈھ چھوڑیا نا نوکری دے اتوں۔ او ولا ڳئے بادشاہ کنے فریادی بݨ ڳئے کہ میکوں نوکری کھس گھدی وے، میں روزی روٹی کوں تنگ تھی ویساں، میݙے ٻال ہن، ٻچے ہن، میݙے اتے ترس کرو۔ بادشاہ انہاں ڳالھیں سݨ کے متاثر تھی ڳئے، لیکن ذہن وچ اے سوچیسی ہک وزیر کوں سݙ کے کہ توں جیڑھا ہے کوئی ایہو جہاں کم ݙس جیڑھا اے کرے نہ، اے انکار کر ݙیسی، جان چھٹی۔ اوں آکھیسی ٹھیک ہے۔ وزیر اونکوں گھن ڳئے، اونکوں آکھیس آ یار تیکوں کم ݙسوں، جیڑھی نوکری تیکوں ہݨ ݙیندے پیوں۔ اوں آکھیا ݙسو سئیں کیا کم ہے؟ اوں آکھیا تیں چوہے مارݨا۔ ہݨ وزیر دے ذہن وچ کیا ہے، توہین آمیز کم ہے، نہ کریسی، جواب چا ݙیسی۔ اوں آکھیسی ٹھیک ہے، میکوں ہک پروانہ بݨا ݙیو شاہی حکم دا کہ میں چوہے مارݨ دا مجاز ہاں، میں جتھاں ونڄاں تاکہ لوگ میکوں روکن نہ، کار سرکار وچ مداخلت نہ۔ انہیں پرچی بݨا ݙتی ہے، اتھارٹی لیٹر یعنی کہ جینکوں آہدو، بݨا ݙتے نے۔ او اپݨا بیلچہ کاہی، او چوہا جیڑھا زمین وچ مریندے، رمبا آکھ گھنو، او چاتس ٹر پوندا ہا۔ ایویں آندا جو آپ میݙی حویلی دے نال آ کے کھݙ مارݨ شروع کر ݙیندا ہا۔ میں ویندا ہامی ودا خیر ہے، اتھاں کیوں پیا کھݙ مرنی؟ او کاغذ ݙکھلیندا ہا، آہدا اے میکوں شاہی حکم ہے، میں چوہے مارݨے، اتھاں میں ݙٹھے چوہا، میں ہونکوں کڈھݨے اور ہونکوں مارݨے۔ پرلا آہدا وے اللہ دا نیک آ، میݙی کندھی ڈھہہ پوسی، مہربانی کر، اے کم نہ کر۔ پچھے اونکوں آہدا کشا ݙے میکوں، او پچھے کشا ݙیندے ہن اونکوں۔ انہیں دا ڳاٹا چھوڑ ݙیندا ہا، وت ونڄ کریں ٻئے دے نال ایویں کریندا ہا۔ یعنی او اپݨا کم ایں ٹپائی رہ ڳئے۔ سرکاری کم جیڑھے وی ہوون، انہیں دے وچ بندہ گھاٹے چ کائنی رہندا، جے بندہ ہووے سیاݨا۔ اساں لوگ قانون دی پاسداری کرݨ دی عادت ہی کائنی سٹی اپݨے آپ کوں۔ قانون بݨدے، اساں اوکوں مذاق سمجھ کریں تے نا ہوا اچ اݙا ݙیندوں۔ قانون ویسے آلریڈی ٻہوں سارے بݨے ہوئے ہن، اگر انہاں دے اتے عمل درآمد کروایا ونڄے۔ عمل درآمد تھیندا کائنی، لہذا اساں ہر ڳالھ کوں مذاق اچ اݙا ݙیندوں۔ ولا جیڑھا سوشل میڈیا ہے ساݙے ملک دا، اے رہی سہی کسر ایہو پوری کریندا ہے۔ ہݨ میں ݙیہدا پیام سوشل میڈیا تے، تساں ݙٹھیاں ہوسن، کبوتر باز ہوشیار تھی ونڄو، کبوتر بازی دے اتے پابندی لڳ ڳئی ہے، ایں تھیسی، اوں تھیسی، یہ تھیسی، وہ تھیسی۔ اچھا، ایندی حقیقت تاں کہیں نہیں ݙسی۔ حقیقت میں تہاکوں ݙسینداں۔ حقیقت اے ہے کہ ہوا بازی دے شعبے جیڑھے ہن راولپنڈی دے، لاہور ہائی کورٹ دی راولپنڈی بینچ دے وچ اے فیصلہ تھئے۔ راولپنڈی تساں جیویں سمجھیندو، جی ایچ کیو اتھائیں ہے، ایئرپورٹس ہن، او کافی ہوا بازی والے سلسلے دے وچ نا ذرا ایویں سمجھ گھنو کہ اہم علاقہ ہے۔ اتھاں اے کبوتر اݙاڑن، پرندے جیڑھے ہن، اے ہوائی جہاز جیڑھے اندن ویندن، انہیں دے واسطے خطرناک ہن۔ یا ساݙے فوجیں دے ہیلی کاپٹر وغیرہ اندن ویندن، اتھاں مصروف یعنی کہ ایریاز ہن، خاص کر ضلع راولپنڈی۔ انہیں عدالت دے وچ ونڄ کے استدعا کیتی ہے کہ سئیں اے پکھی پرندے کبوتر اݙرݨ دے نال خطرہ ہوندے، انسانی جاناں خطرے وچ پئے ونڄن، لہذا انہیں کوں بند کیتا ونڄے۔ ولا خاص کر جیڑھا انہیں دے مائنڈ which ہا، او ہئی 23 مارچ والی پریڈ، کہ بھئی او جے تک تھیندی ہے، اوں کنے پہلے پہلے اساں اے قانون عدالت چوں گھن گھنوں، تاکہ بین لڳ ونڄے ایندے اتے۔ راولپنڈی بینچ نے جیڑھا ہے نا، ایندے اتے بین لا ݙتی ہے۔ اے درخواست ہئی بیسیکلی کمشنر راولپنڈی دی، اوندے اتے اے قانون پاس کیتے جج صاحب نے۔ ہݨ راولپنڈی دے جیڑھے ایریاز ہن، او پنجاب دے وچ خاص کر ایئرپورٹس دے نزدیک نزدیک جیڑھے علاقے ہن، اتھاں کوئی کھوکھا لاتھا ہویا کبوتریں دا، اونکوں جیڑھا ہے پولیس جرم قرار ݙے کریں اوندے خلاف کارروائی کر سڳسی۔ ادروائز ایسا کائنی کہ ہک دیہات دور دراز دا علاقہ ہے جتھاں نہ جہاز آندے نہ ہیلی کاپٹر آندے، اتھاں کبوتریں دے اتے کوئی پابندی کائنی۔ ہݨ امید کافی ہے کہ تہاکوں سارا ڳالھ جیڑھی ہے او سمجھ آ ڳئی ہوسی، کس واسطے پابندی لائی ڳئی ہے تے کتھاں کتھاں لائی ڳئی ہے۔ باقی ہن پولیس والے، او میݙے کھوکھے تے آ ترٹن، تہاݙے تے آ ترٹن، کیوں پیا کبوتر اݙیندیں، او کر سڳدن۔ بیسیکلی جواز انہیں لوکیں کوں مل ویندے۔ ہݨ جیویں 60 دی سپیڈ ہے نا موٹر سائیکل دی، ایں کنوں زیادہ کوئی چلائی ودا ہوسی تے قانوناً جرم ہے۔ ہݨ کہیں کوئی روک کرائیں تے ٹھوک ݙیسن جرمانہ، آہدا توں 60 کنے اتے ودا ہاویں تھیا۔ بھلا لوگ ایں چیز دے عادی کائنی، جیویں میں تہاکوں ݙسیا، قانون کوئی بݨ ویندے، اساں اونکوں خاطر اچ نہیں سے آندے۔ ٻہوں سارے لوگ ݙیہدوں روڈ دے اتے حالی وی ریش ڈرائیونگ کریندے ودے ہوندن۔ انہیں کوں شاید اے کول نہ پنی ہوسی بھلی 60 دا قانون پاس تھی ڳئے تے اساں 60 کنے اتے نہیں درکاوݨا۔ میں اڄ ہݨے آندا پیا ہم، تھوڑی دیر پہلے چیک پوسٹ دے سامݨے نوجوان اپݨا 125 کوں رڑوائی تے ٹپے ویندے ہن، انہیں کائنی روکیا جھلیا۔ بہرحال جیندی کھل پھوکݨی ہوسی اونکوں اتھائیں روک کریں جرمانے ٹھوک ݙیسن، ڈھکݨا پیا ڈھک ہی ݙیسن۔ قانون موجود ہے، پاسداری اساں کروں یا نہ کروں۔ ایں سلسلے دے وچ ݙوجھی جیڑھی ڳالھ کرݨی او اے ہے کہ ہائی کورٹ نے، لاہور ہائی کورٹ نے اے وی فیصلہ ݙتے کہ ملک دے وچ پاݨی دی جیڑھی خطرناک صورتحال ہے، کمی آندی پئی ہے روز بروز، ایندے وچ تساں کیا کیتے؟ وزارت ماحولیات ہک رپورٹ پیش کیتی ہے کہ پاݨی دی روزانہ جیڑھی ہے او کمی تھیندی ویندی ہے اور پاݨی دے وچ کثافتاں شامل تھیندیاں ویندن، پاݨی قابل استعمال نہیں پیا رہندا۔ اچھا، عدالت نے پچھے کہ ایں سلسلے تساں کوئی سفارشات تیار کیتن، کیا کرݨا چاہیدا ہے؟ جج صاحب خود پئے آہدن کہ جیڑھے گھریں دے وچ لوگ گاڑیاں دھویندے نا، اگر ایہی بند تھی ونڄن تاں پاݨی دی ٻہوں ساری بچت تھی سڳدی ہے۔ خیر، اے سفارش محکمہ ماحولیات دی جیڑھی ہے نا، او ہئی پئی، او ولا وکیل انہاں دے تکڑا تھیا ڳئے، انہاں کسے جے ایہے سورسز ہن، اوں بس قلم واہی ہے کہ جیڑھے گاڑیاں دھویندن، انہاں دے اتے پابندی لا ݙیو۔ گھر اچ گاݙی کوئی دھوندا پیا ہووے، 10,000 روپے جرمانہ کرو۔ اے جیڑھے سروس پمپ ہن، پٹرول پمپ ہن، اتے گاڑیاں کوں دھوندن یا ٻئے سروس پمپ ہن، انہیں کوں انتباہ کرو۔ اوں پٹرول پمپ کوں سیل کر ݙیو جیڑھے دے اتے گاڑی دھویندی پئی ہووے۔ ہک انہیں واسطے قانون رکھے نے کہ تساں ٹریٹمنٹ پلانٹ لواؤ۔ ٹریٹمنٹ پلانٹ کنے مراد ہے جیڑھا پاݨی تساں گاڑیاں دھووݨ دے وچ خرچ کریندو، اونکوں زمین دے وچ ونڄݨ دی بجائے او ہوں ٹریٹمنٹ پلانٹ دے وچ ونڄے، اتھوں او صاف تھیوے، ولا ہوں پاݨی نال گاڑیاں دھووو، اونکوں ایں استعمال کرو۔ تساں جیڑھا اے چھوڑ ݙیندو کہیں نالے دے وچ، کہیں نالی دے وچ یا زمین دے وچ، او جذب تھی ویندے۔ اے جیڑھے ڈینجرس کیمیکلز ہن، اے زیر زمین پاݨی کوں خراب کریندے پئن، انسانی صحت واسطے خطرات پیدا تھی ڳن۔ بیسیکلی ایں قانون دا اے مقصد ہا۔ ہݨ میں ولا ݙس ݙیواں کہ راولپنڈی ڈویژن دے وچ پابندی ہے، او ایریاز جیڑھے ہوا بازی دے معاملات دے وچ نقصان یا خدشے دا باعث بݨدن، انہاں دے اتے پابندی ہے۔ باقی جیڑھا اے گاڑیاں کوں دھووݨ والا سلسلہ ہے، اپݨے گھر اچ گاڑی دھویندے پئے ہوسو، ٻاہروں پاݨی ڳیا کھڑا ہوسی، پولیس تہاکوں نپ سڳدی ہے۔ سروس اسٹیشن والے انہیں ٹریٹمنٹ پلانٹ لائے تے ٹھیک ہے، نہ تے انہیں کوں سیل کر ݙتا ویسی، انہیں کوں بند کر ݙتا ویسی۔ اقدام ٻہوں اچھے ہن۔ ہݨ اساں لوگ نا مختلف نیچر دے لوگ ہوں، مختلف سوچاں ہن۔ جیڑھا اے تجاوزات دے خلاف آپریشن تھیندا پئے، ٻہوں سارے لوگ آہدن ٹھیک تھیندا پئے، ٻہوں سارے لوگ آہدن اے زیادتی تھیندی پئی ہے غریبیں دے نال۔ بہرحال، تساں کیا سمجھدو انہیں قوانین دے بارے یا اے جیڑھی تجاوزات ہٹاوݨ والی، قبضے واگزار کرواوݨ والی مہم پئی چلدی ہے، ایندے متعلق کمنٹ دے وچ رائے دا اظہار ضرور کریسو۔ میں دعا کرینداں کہ تساں سارے خیر صلاح دے نال رہو، جتھ رہو، خوش رہو۔ تہاݙے سڄݨیں دی خیر ہووے، تہاݙے گھر دی خیر ہووے، تہاݙے خاندان دی خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔